الحمد لله رب العالمين। सना पत्ता पत्ता है खुदाया दम बदम तेरा, ज़मीनो आसमां तेरे हैं मौजूदो अदम तेरा, जो दुनिया में तेरा खाकर तेरी शिकवा करे या रब, ताज्जुब है कि उस पर भी रहे लुत्फ़ो करम तेरा। अगर जन्नत में जाने का इरादा हो तमामी का, तो गले में डाल लो तौक मोहम्मद की गुलामी का। दुनिया में आया हूँ दुनिया का तलबगार नहीं, बाजार से गुजरा हूँ खरीदार नहीं। इन्नल्लाह व मलाइकतहु युसल्लून अलन नबी या अय्युहल्लज़ीना आमनू सल्लू अलैहि व सल्लिमू तस्लीमा। दिल जी मोहब्बत सां दुरूद शरीफ। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद व अला आलि मुहम्मद कमा सल्लैत अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा बारिक अला मुहम्मद व अला आलि मुहम्मद कमा बारकत अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। मुंहिंजा मोहतरम दोस्तो, भाइरो, बुज़ुर्गो, अॼु 2 डिसंबर 2020 ईस्वी तव्हां असां हिन क़बर लोधी बिलाल मस्जिद में बिरादर मुकर्रम मुदस्सिर सूमरो साहब जी दावत ते ऐं जुमले जमात जे ताउन जे प्रोग्राम सां तव्हां असां पंहिंजे रब साईं खे राज़ी करण जी नीयत सां गॾु थिया आहियूं। दुआ शल अल्लाह ताला तव्हां असांजी हाज़िरी खे मंज़ूर मक़बूल फरमाए। अल्लाह साईं जूं तव्हां असांजे मथां अणगणियूं नेमतूं आहिनि जो फरमाई वन तउदू निअमतल्लाहि ला तुहसूहा। अल्लाह फरमायो जेकॾहिं मां अल्लाह जी नेमतुनि खे ॻणणु शुरू कयो ला तुहसूहा, उन्हनि खे ॻणे नथा सघो। ॿी जॻह ते अल्लाह फरमायो ए मुंहिंजा ॿाना, सॼी दुनिया जे समुंडनि खे मस बणायो, सॼी दुनिया जे वणनि मां कलमूं तयारु कयो, पोइ मां अल्लाह जूं नेमतूं लिखणु शुरू कयो, इहे समुंड ख़ुश्क थी सघनि था, वण ख़तमु थी सघनि था, पर मां नफ़िदत कलिमातुल्लाह, मां अल्लाह जूं नेमतूं खुटण जहिड़ो। अल्लाह जूं तव्हां असांजे मथां अणगणियूं नेमतूं, पर उन्हनि नेमतुनि मां हिकिड़ी नेमत जो रब तोखे मूंखे इंसान बणायो। 18,000 मख़लूक़ात रब पैदा फरमाई आहे, उन 18,000 मख़लूक़ात में इंसान खे अशरफ़ुल मख़लूक़ात बणायो। इंसान बणाइण खां बाद में मुसलमान बणाए, मुसलमान बणाइण खां बाद में इमामुल अंबिया सरताजुल अंबिया ख़ातमुन नबिय्यीन मुहम्मद रसूलुल्लाह, जेको दिलि जी मोहबत सां वेठो आहे, ॾाढियां चवे सल्लल्लाहु अलैहि वसल्लम जो उम्मती बणायो अथई। उन नबीअ जो अल्लाह साईं तोखे मूंखे उम्मती बणायो आहे, जंहिं नबीअ जे उम्मती बणिजण जे लाइ नबीअ बि तमन्नाऊं पिया कनि, ए असांजा अल्लाह असांखे नबी करे पैदा न कर, इन नबीअ जो उम्मती करे पैदा। काइनात जे ख़लकण खां अॻु में अल्लाह साईं 1,24,000 नबियनि जे रूहनि खे पैदा फरमायो, 1,24,000 नबियनि जे उम्मतुनि जे रूहनि खे पैदा फरमायो। انهيء عالم ارواح ۾ الله سائين اعلان فرمايو، جيڪو به روح مان الله سان هن ڳالهه جو وعدو ڪري جو ان جي زندگيء ۾ منهنجو پيارو نبي، منهنجو لاڏلو نبي، منهنجو آخري نبي اچي وڃي، پنهنجي نبوت ۽ رسالت کي ڇڏي ڪري ان آخري نبيء جي تابعداري ڪندو، جيڪو به روح ان ڳالهه جو وعدو ڪندو مان الله ان کي نبي ڪري ڇڏيندس. تڏهن الله فرمايو، وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُّصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ قَالَ أَأَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَىٰ ذَٰلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا وَأَنَا مَعَكُم مِّنَ الشَّاهِدِينَ. عالم ارواح ۾ الله سائين اعلان فرمايو جيڪو به روح مان الله سان هن ڳالهه جو وعدو ڪري جو ان جي زندگيء ۾ جيڪڏهن منهنجو آخري نبي اچي ويو پنهنجي نبوت ۽ رسالت کي ڇڏي ڪري ان آخري نبيء جي تابعداري ڪندو مان الله ان کي نبي ڪري پيدا ڪندس. نوح عليه السلام جي روح الله سان وعدو ڪيو، اي منهنجا الله! جيڪڏهن تون مون کي نبي ڪري پيدا ڪندين، تنهنجي توحيد جو اعلان ڪندس، پنهنجي نبوت ۽ رسالت جو اعلان ڪندس، جيڪي تنهنجي طرفان احڪام ملندا، پنهنجي امت تائين پهچائيندس. نوح عليه السلام جي روح الله سان وعدو ڪيو، ابراهيم نبيء جي روح الله سان وعدو ڪيو، اسماعيل نبيء جهڙو الله سان وعدو ڪيو، ادريس نبيء جهڙو الله سان وعدو ڪيو، يعقوب نبيء جهڙو الله سان وعدو ڪيو، يوسف نبيء جهڙو الله سان وعدو ڪيو، موسيٰ نبيء جهڙو الله سان وعدو ڪيو، دائود نبيء جهڙو الله سان وعدو ڪيو، سليمان نبيء جهڙو الله سان وعدو ڪيو، 124,000 نبين جهڙن الله سان وعدو ڪيو، پر جڏهن وارو آيو عيسيٰ عليه السلام جو، عيسيٰ نبيء جهڙو الله کي عرض ڪيو، اي منهنجا الله! جيڪڏهن ايڏي وڏي شان وارو نبي آهي، جيڪڏهن ايڏي وڏي مقام ۽ مرتبي وارو نبي آ جو زمين پيدا نه ڪئي اٿئي، آسمان پيدا نه ڪيا اٿئي، سج پيدا ٿيل ناهي، چنڊ پيدا ٿيل ناهي، ستارا پيدا ٿيل ناهن، سيارا پيدا ٿيل ناهن، حيوانات پيدا ٿيل ناهن، جمادات پيدا ٿيل ناهن، شجرات پيدا ٿيل ناهن، حجرات پيدا ٿيل ناهن، انسان پيدا ٿيل ناهن، جن پيدا ٿيل ناهن، جانور پيدا ٿيل ناهن، پکي پرندا پيدا ٿيل ناهن، جيت جڻا پيدا ٿيل ناهن. اي منهنجا الله! ڪائنات جي خلقڻ کان اڳ ۾ ان نبيء جي تابعداري جا وعدا ٿو وٺين، مان توکان اها دعا گهران ٿو، مان توکي اها التجا ڪيان ٿو، مان توکي اها درخواست ڪيان ٿو، مون کي نبي ڪري پيدا نه ڪر، ان نبيء جو امتي ڪري پيدا ڪر. ان نبيء جي امتي بڻجڻ جي لاء تون ۽ مان نه ڪا دعا گهري سي، نه ڪا التجا ڪئي سي، نه ڪا درخواست ڏني سي، بنا مطالبي جي الله سائين توکي مون کي ان نبيء جو امتي ڪري پيدا ڪيو. تڏهن رب فرمايو، لقد من الله علي المؤمنين اذ بعث فيهم رسولا من انفسهم يتلو عليهم آياته ويزڪيهم ويعلمهم الڪتاب والحڪمة وان ڪانوا من قبل لفي ضلال مبين. الله فرمائي، منهنجا ٻانها مان الله ٿورو ڪيو ٿي مانء، مان الله مهرباني ڪئي ٿي مانء، مان الله احسان ڪيو ٿي مانء جو پنهنجو محبوب توکي رسول ڪري ڏنو ٿي مانء. اهو سهڻو رسول توکي مان کي مليو، جيڪو حسينن ۾ حسن، جميلن ۾ اجمل، ڪاملن ۾ اڪمل، جنهن جي باري ۾. حضرت جابر رضي الله تعالٰي عنه ٿو فرمائي، هڪڙي رات چوڏهينء جي هئي، چوڏهينء جو چنڊ به چمڪي پيو، سهڻو رسول صلي الله عليه وسلم جن مسجد نبوي ۾ آرام فرمائي رهيا هيا، سائين جن جي جسم اطهر تي سائي يمني چادر ڍڪيل هئي، سائين جن جو چهرو مبارڪ ظاهر هيو، مون کي دل جو دل ۾ خيال ٿيو، اڄ ڏسان ته سهي، سهڻي رسول جو چهرو وڌيڪ روشن آ يا چوڏهينء جو چنڊ وڌيڪ روشن آ؟ حضرت جابر ٿو فرمائي، ڪڏهن سهڻي رسول جي چهري جي ٿو زيارت ڪيان، ڪڏهن چوڏهينء جي چنڊ ڏي ٿو نهاريان. حضرت جابر فرمايو، منهنجي دل هي فيصلو ڪيو، جنهن کي شاعر هنن لفظن ۾ بيان ڪيو، چاند سي تشبيهه دينا. چاند سي تشبيهه دينا يه ڀي ڪوئي انصاف هي چاند ڪي منهن ۾ ڇائيان مدني ڪا چهرا صاف هي. اهو سهڻو رسول توکي مان تي مليو جنهن جي تعريف ۾ شاعر هي لفظ بيان ڪيا رب ڪا پيارا نام محمد. جيڪو عاشق رسول الله ڏيان. رب ڪا پيارا نام محمد آنک ڪا تارا نام محمد جگ سي نيارا نام محمد شهد سي ميٺا نام محمد دودھ سي سترا نام محمد تڪبير ۾ ڪلمي ۾ نمازون ۾ اذان ۾ هي نام الاهي سي ملا نام محمد. فرمايا يا آدم ني مجھي خلد بري ۾ حضرت آدم عليه السلام پنهنجي پٽ شيث عليه السلام کي فرمايو اي منهنجا پٽ شيث جڏهن به الله کان دعا گهرين امام الانبياء سرتاج الانبياء محمد رسول الله صلي الله عليه وسلم جي ذات گرامي جي مٿان درود شريف پڙهي دعا گهرندو ڪر الله سائين تنهنجي هر دعا قبول ڪري ڇڏيندو. مسلمانو جيڪا به دعا گهرو اول آخر درود شريف پڙهيوسي جنهن دعا ۾ درود شريف پڙهي ڄڻ ته انهيء دعا تي مهر ۽ ٺپو لڳي وڃي ٿو اها دعا هر حال ۾ رب قبول ڪري ڇڏيندو آهي. ته آدم عليه السلام فرمايو، اي منهنجا پٽ شيث! جڏهن به الله کان دعا گهرين، محمد رسول الله صلي الله عليه وسلم جي ذات گرامي جي مٿان درود شريف پڙهي دعا گهرندو ڪر، الله سائين تنهنجي هر دعا قبول ڪري ڇڏيندو. شيث عليه السلام چيو، بابا آدم! اهو محمد ڪريم ڪير آ؟ آدم عليه السلام فرمايو، اي منهنجا پٽ شيث! اڳ ۾ مون کي به خبر نه هئي، پر جڏهن الله جي حڪم سان جنت ۾ داخل ٿيم، رب فرمايو، وقلنا يا آدم اسڪن انت وزوجک الجنة وڪلا منها رغدا حيث شئتما ولا تقربا هذه الشجرة فتڪونا من الظالمين. الله فرمايو، آدم تون به جنت ۾ داخل ٿي، پنهنجي زال حوا کي به جنت ۾ داخل ڪر. آدم نبي چوي ٿو، منهنجا پٽ شيث، جڏهن الله جي حڪم سان جنت ۾ داخل ٿيم، ڏٺم ته جنت جي گيٽ تي لکيل هيو، محمد. جنت جي اٺن ئي دروازن تي لکيل هيو، محمد. جنت جي محل محل تي لکيل هيو، محمد. جنت جي بنگلي بنگلي تي لکيل هيو، محمد. جنت جي ماڙي ماڙي تي لکيل هيو، محمد. جنت ۾ جيڪي حوران هيون، انهن جي پيشاني تي لکيل هيو، محمد. جنت ۾ جيڪي غلمان هيا، انهن جي پيشاني تي لکيل هيو، محمد. جنت ۾ جيڪي حوران ۽ غلمان هيا، انهن جي اکين جي ڪاري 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 ۾ لکيل هيو، محمد. جنت جي وڻ جي پتي پتي تي لکيل هيو، محمد. جنت جي وڻ جي پتي پتي تي لکيل هيو، محمد. تڏهن الله جي ٻانهي چيو، فرمايا، يا آدم! مجھي خلد بري ۾ لکا هوا طوبيٰ ملا نام محمد. سبحان الله. اس نام ڪي لذت دل عشاق سي پوڇو اس نام ڪي برڪت دل عشاق سي پوڇو جان آ گئي تن ۾ جو ليا نام محمد. سبحان الله. اهو سهڻو رسول توکي مان کي مليو، جنهن جي باري ۾ حضرت حسان رضي الله تعالٰي عنه فرمايو، واحسن منک لم تر قط عين واجمل منک لم تلد النساء خلقت مبرأ من كل عيب ڪأنک قد خلقت ڪما تشاء اي سهڻا رسول! تو جهڙو حسين و جميل ڪنهن اک ڏٺو ئي ڪونهي ڪو. واجمل منک لم تلد النساء تو جهڙو حسين و جميل ڪنهن ماء ڄڻيو ئي ڪونهي ڪو. جڏهن سهڻي رسول صلي الله عليه وسلم جن جي ولادت باسعادت ٿي، اما حليمه اچي ڪري پڇا ڪري ٿي، ڏيو خبر توهان جي گهر ۾ ٻار پيدا ٿيو آ ڇا؟ اما آمنه چيو اسان جي گهر ۾ ٻار پيدا ٿيو آ، چي ان جي چهري جي ڏسڻ جي اجازت آهي يا نه؟ ان ٻار جي چهري جي زيارت ڪرڻ جي اجازت آهي يا نه؟ اما آمنه چيو ڀلي ڏسي سگهين ٿي، جيئن جو اما حليمه جي نظر پئي سهڻي رسول. صلّي اللّٰه عليه وسلّم جي چهري تي رڙ نڪري ويس، چوي ٿي، او آمنه ڏي خبر، اهڙو حسين و جميل ٻار تون اڳ ۾ ڏٺو آ يا نه؟ اما آمنه چيو، مان ته ڪونه ڏٺم، ڏي خبر تون اهڙو ڏٺو آ يا نه؟ چئي، مان به ڪونه ڏٺم. ڏاڏو عبدالمطلب آيو، ان چيو، اهڙو حسين و جميل مان ڪونه ڏٺم. ام ايمن دائي آئي، ان چيو، مان به اهڙو حسين و جميل ناهي ڏٺو. الله فرمايو، جبرائيل! چوي ٿو، جي ربّ جليل! وڃ حليمه ۽ آمنه جي وچ ۾ فيصلو ڪري آ، وڃ عبدالمطلب ۽ ام ايمن جي وچ ۾ فيصلو ڪري آ. جبرائيل امين ست آسمان ڪراس ڪري، مڪي جون واديون ڪراس ڪري، اچي پهتو آهي اما آمنه جي دروازي تي. چوي ٿو، او حليمه، آمنه، عبدالمطلب ۽ ام ايمن! توهان ڪهڙيون ڳالهيون ٿا ڪيو؟ قلبت مشارق الارض ومغاربها لم ار احدا احسن اجمل اطيب من محمد صلي الله عليه وسلم. جبرائيل امين چيو، مان ته مشرق جو به چڪر هنيم، مان ته مغرب جو به چڪر هنيم، مان ته شمال ۽ جنوب جو به چڪر هنيم، مان ته سڄي دنيا ڏسي آيو آهيان، مان ته آدم نبي به ڏٺم، مان ته شيث نبي به ڏٺم، مان ته ادريس نبي به ڏٺم، مان ته نوح نبي به ڏٺم، مان ته ابراهيم نبي به ڏٺم، مان ته اسحاق نبي به ڏٺم، مان ته يعقوب نبي به ڏٺم، مان ته حسينن جو سردار يوسف نبي به ڏٺم، پر لم ار احدا احسن اجمل اطيب من محمد صلي الله عليه وسلم جبرائيل امين فرمايو، سهڻي رسول جهڙو حسين و جميل مان به ناهي ڏٺو. ته حضرت حسان رضي الله تعالٰي عنه فرمايو، خلقت مبرأ من ڪل عيب ڪأنک قد خلقت ڪما تشاء اي سهڻا رسول! الله سائين توکي هر عيب کان پاڪ ڪري پيدا ڪيو آ، ڄڻ ته الله سائين توکان پڇا ڪري پوء تنهنجي تخليق ڪئي اٿس. ڄڻ ته الله سائين پنهنجي محبوب کان پڇا ڪئي، اي منهنجا سهڻا نبي، اي منهنجا دلبر نبي! تنهنجي ٺاهڻ جو ارادو ڪيو اٿم، تنهنجي تخليق جو ارادو ڪيو اٿم، ڏي خبر، تنهنجو چهرو مبارڪ ڪيئن ٺاهيان، تنهنجون اکيون مبارڪ ڪيئن ٺاهيان، تنهنجا چپڙا مبارڪ ڪيئن ٺاهيان، تنهنجا ڪن مبارڪ ڪيئن ٺاهيان، تنهنجا زلف مبارڪ ڪيئن ٺاهيان، تنهنجا هٿڙا مبارڪ ڪيئن ٺاهيان، تنهنجو سينو مبارڪ ڪيئن ٺاهيان، تنهنجا قدم مبارڪ ڪيئن ٺاهيان، ڪأنک قد خلقت ڪما تشاء، اي سهڻا رسول ڄڻ ته الله سائين توکان پڇا ڪري پوء تنهنجي تخليق ڪئي اٿئي. سهڻي رسول جي تعريف جو تذڪرو نڪتو آ ته ڪنهن الله جي ٻانهي چيو، فلڪ پر هي غوغا هماري نبي ڪا، فلڪ پر هي غوغا هماري نبي ڪا، زمين پر هي چرچا هماري نبي ڪا، وه هوتي نه پيدا تو دنيا نه هوتي، يه دنيا هي جلوه هماري نبي ڪا. نهين ڪوئي ثاني فلڪ پر زمين پر نهين ڪوئي ثاني فلڪ پر زمين پر هماري خدا ڪا هماري نبي ڪا ڪوئي بي نوا هو ڪوئي بادشاهه هو ڪوئي بي نوا هو ڪوئي بادشاهه هو هي سب ڪو سهارا هماري نبي ڪا. ادب سي فرشتون ني سر ڪو جهڪايا، ادب سي فرشتون ني سر ڪو جهڪايا، جهان نام آيا هماري نبي ڪا، هي عرش بري ان ڪي قدمون ڪي نيچي، هي عرش بري ان ڪي قدمون ڪي نيچي، وو رتبه هي اونچا هماري نبي ڪا. الله فرمايو، لقد ڪان لڪم في رسول الله اسوة حسنة اي دنيا جا مسلمان توهان جي زندگي گذارڻ جي لاء بهترين نمونو سهڻي رسول جي زندگي آ. اي مسلمانو توهان کي يهودين جي طريق اپنائڻ جي ضرورت ڪونهي ڪا، نصارن جي طريق اپنائڻ جي ضرورت ڪونهي، هندن جي طريق اپنائڻ جي ضرورت ناهي. لقد ڪان لڪم في رسول الله اسوة حسنة توهان جي زندگي گذارڻ جي لاء بهترين نمونو سهڻي رسول جي زندگي آ. سائين جي کائڻ جو طريقو اسوة حسنة، سائين جي پيئڻ جو طريقو اسوة حسنة، سائين جي پائڻ جو طريقو اسوة حسنة، سائين جي شاديء جو طريقو اسوة حسنة، سائين جي غم ملهائڻ جو طريقو اسوة حسنة، سائين جي جهاد جو انداز اسوة حسنة، سائين جي تبليغ جو انداز اسوة حسنة، سائين جي واپار ۽ تجارت جو انداز اسوة حسنة. الله فرمايو، لقد ڪان لڪم في رسول الله اسوة حسنة اي مسلمانو توهان جي زندگي گذارڻ جي لاء بهترين نمونو سهڻي رسول جي زندگي آ. سهڻي علي شير خدا رضي الله تعالٰي عنه کان يهودي پڇا ڪئي، سهڻا علي ڏي خبر. اٺن پهرن ۾ چوويهن ڪلاڪن ۾ الله جي عبادت گهڻي ڪندا؟ سهڻي علي شير خدا رضي الله تعالٰي عنه فرمايو، اسان اٺ ئي پهر الله جي عبادت ڪندا آهيون. چوويهه ئي ڪلاڪ رب جي عبادت ڪندا آهيون. سهڻا علي ماني نه کائيندو آهيان چئي ماني به کائيندو آهيان، پاڻي نه پيئندو آهيان چئي پاڻي به ڪند پيئندو آهيان، شادي نه ڪئي اٿئي چئي شادي به ڪئي اٿم، واپار ۽ تجارت نه ڪندو آهيان چئي واپار ۽ تجارت به ڪندو آهيان. او سهڻا علي پوء ڪيئن ٿو چوين؟ اسان اٺ ئي پهر الله جي عبادت ڪندا آهيون. سهڻي علي شير خدا رضي الله تعالٰي عنه فرمايو، اسان جيڪو به ڪم ڪندا آهيون ڏسندا آهيون سهڻي رسول جو طريقو ڪهڙو آهي. کائيندا ئي آهيون جيئن سهڻي رسول جو طريقو، پيئندا ئي آهيون جيئن سهڻي رسول جو طريقو، پائيندا ئي آهيون جيئن سهڻي رسول جو طريقو، شادي ائين ڪندا آهيون جيئن سهڻي رسول جو طريقو، غم ائين ملهائيندا آهيون جيئن سهڻي رسول جو طريقو، واپار ۽ تجارت ائين ڪندا آهيون جيئن سهڻي رسول جو طريقو. اسان جا دنيا جا به ڪم ٿي ويندا آهن، دفتر ۽ اعمال نامي ۾ عبادت جو ثواب لکجي ويندو آهي. اڄ اسان مسلمانن کي ان نبيء جي نه صورت وڻي ٿي، نه سيرت وڻي ٿي، نه اخلاق وڻي ٿو، نه ڪردار وڻي ٿو. مسلمانؤ سيرت ته پڙهي ڏسو، تاريخ کي جو ته مطالعو ڪر، سهڻي رسول جي سيرت جو ته مطالعو ڪر، سهڻي رسول جي زندگي تي نظر ڪر. سهڻي رسول ته هر وقت تنهنجي منهنجي لاء رب کان بخشش جون دعائون گهريون. تڏهن رب فرمايو، لقد جاءڪم رسول من انفسڪم عزيز عليه ما عنتم حريص عليڪم بالمؤمنين رؤوف رحيم. الله فرمائي، منهنجا ٻانهو! اهڙو رسول ڏنو ٿي مانء، جو تڪليف امتيء کي ايندي آ، نبيء کان ڪڏهن به برداشت ناهي ٿيندي. سهڻي رسول صلّي اللّٰه عليه وسلّم جن کي هر وقت پنهنجي امت جو فڪر هوندو هيو، هر وقت پنهنجي امت ياد هوندي هئي، هر وقت پنهنجي امت جي لاء بخشش جون دعائون گهرندا هيا. هڪ دفعي جبرئيل امين آيو، سهڻي رسول صلّي اللّٰه عليه وسلّم جي مجلس ۾ اچي ويٺو. سائين فرمايو، جبرائيل ڏي خبر، اڄ مايوس ۽ پريشان نظر اچين ٿو، ڇا ڳالهه آ؟ جبرائيل امين سهڻي رسول صلّي اللّٰه عليه وسلّم جن کي عرض ڪري ٿو، يا رسول الله صلّي اللّٰه عليه وسلّم! الله جي حڪم سان جهنم جو چڪر هڻي آيو آهيان. الله جي حڪم سان جهنم جو چڪر هڻي آيو آهيان. سائين فرمايو، جبرائيل پوء ڇا ڏسي آيو؟ چي سائين جهنم ۾ ڏسي آيو آهيان جهنم جا ست طبقا هئا. گهڻا سائين؟ جبرائيل امين ان ۾ ڇا هيو؟ چي سائين جهنم جا ست طبقا هيا، انهن ستن طبقن مان جيڪو هيٺيون هيٺيون طبقو هيو، ستين نمبر جو طبقو، ان ۾ ڏسي آيم ته منافق پيا رهن. منافق ڇا کي چئبو آهي؟ ظاهر ۾ مسلمان اندر ۾ بي ايمان. ۽ جيترو اسلام کي، دين کي، مسلمانن کي جيترو نقصان منافق پهچايو آهي نه ايترو ڪافر به ناهي پهچايو. ڇو ته ڪافر نروار آ، پڌرو آ ته اسان مسلمانن جو دشمن، پر منافق جي صورت، لباس اسان مسلمانن جهڙو، مسلمانن سان دوکو ڪندا آهن. ته جڏهن دين کي، مسلمانن کي، سڀني کان وڌيڪ نقصان منافقن پهچايو آهي ته رب چيو انهن کي سزا به سڀني جهنمين کان وڌيڪ جهنم جي هيٺين هيٺين تري واري طبقي ۾ رهائيندو. تڏهن رب فرمايو، ان المنافقين في الدرڪ الاسفل من النار الله فرمايو، منافق جهنم جي هيٺين هيٺين تري واري طبقي ۾ رهندا. جبرائيل امين عرض ڪيو، يا رسول الله صلي الله عليه وسلم جهنم جا ست طبقا هيا، انهن مان جيڪو هيٺيون هيٺيون طبقو هيو، ان ۾ ڏسي آيم ته منافق پيا رهن، ان کان جيڪو مٿيون طبقو هيو، ڇهون طبقو، ان ۾ ڏسي آيم ته مشرڪ پيا رهن. مشرڪ پيا رهن، جيڪي الله سان ڪنهن کي شريڪ پيا ڪن. تڏهن رب فرمايو، منهنجا سهڻا نبي اعلان ڪر، قل هو الله احد، الله الصمد لم يلد ولم يولد ولم يڪن له ڪفوا احد. الله فرمايو، محبوب اعلان ڪر، مان الله اڪيلو آهيان. مان الله ذات ۾ اڪيلو، صفات ۾ اڪيلو، ڪمن ڪارين ۾ اڪيلو، نالن ۾ اڪيلو آهيان. تڏهن فرمائين، قل اللهم مالڪ الملڪ تؤتي الملڪ من تشاء وتنزع الملڪ ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدڪ الخير انڪ علي ڪل شيء قدير. الله فرمائي محبوب اعلان ڪر بادشاهن جو بادشاهه مان الله آهيان. ڪير آ بادشاهن جو بادشاهه؟ عزت ڏيڻ وارو ڪير؟ ذلت ڏيڻ وارو ڪير؟ مالدار بڻائڻ وارو ڪير؟ غريب ۽ مسڪين ڪرڻ وارو ڪير؟ لله ملڪ السماوات والارض الله فرمايو زمينن جو مالڪ مان الله، آسمانن جو مالڪ الله، له ما في السماوات وما في الارض ولله خزائن السماوات والارض الله فرمايو زمينن جو مالڪ مان الله، آسمانن جو مالڪ الله، سج ۽ چنڊ جو مالڪ الله، ستارن جو مالڪ الله، سيارن جو مالڪ الله، حيوانات جو مالڪ الله، جمادات جو مالڪ الله، شجرات جو مالڪ الله، انسانن جو مالڪ الله. رب فرمايو، اي منهنجا ٻانها سڄي ڪائنات جو خالق مان الله، رازق مان الله، ته وقضي ربک الا تعبدوا الا اياه. الله فرمائي، اي منهنجا ٻانها سڄي دنيا تو جي لاء پيدا ڪئي ٿي مانء، زمين تو جي لاء پيدا ڪئي مانء، پهاڙ تو جي لاء پيدا ڪيا مانء، سمنڊ تو جي لاء پيدا ڪيا مانء، آسمان تو جي لاء پيدا ڪيو مانء. تڏهن فرمائي، الم نجعل الارض مهادا والجبال اوتادا وخلقناڪم ازواجا وجعلنا نومڪم سباتا وجعلنا الليل لباسا وجعلنا النهار معاشا ڪاٿي فرمائي، يا ايها الانسان ما غرڪ بربڪ الڪريم اي منهنجا ٻانها مان رب ڪريم جي دروازي کان توکي ڪنهن ڌڪاريو آ؟ مان الله ته اهو آهيان الذي خلقک فسواک فعدلک رب فرمايو منهنجا ٻانها تنهنجي تخليق ڪئي مان في ظلمات ثلاث ٽن اونداهرين ۾ تنهنجي تخليق ڪئي ٿي مان ثم خلقنا النطفة علقة فخلقنا العلقة مضغة فخلقنا. المضغة عظاما فڪسونا العظام لحما ثم انشأناه خلقا آخر فتبارڪ الله احسن الخالقين. الله فرمائي منهنجا ٻانها گندي قطري مان توکي پيدا ڪيو ٿي مانء اهڙو گندو قطرو جو نالو وٺڻ به گوارا نه ٿو ڪري اهڙي گندي پاڻي مان پيدا ڪيو ٿي مانء ڪپڙي کي لڳي ته پليد ٿي وڃي ڪپڙي کي لڳي پليد ٿي وڃي جسم کي لڳي پليد ٿي وڃي. رب فرمايو، اي منهنجا ٻانها! سڄي دنيا تنهنجي لاء پيدا ڪئي ٿي مانء، پر تنهنجو مقصد زندگي صرف ۽ صرف مان الله جي عبادت ڪرڻ آهي. سڄي دنيا رب جي عبادت ڪندي آهي. تڏهن فرمايو، ان من شيء الا يسبح بحمده ولڪن لا تفقهون تسبيحهم. رب فرمايو، سڄي ڪائنات جيڪا رب 18,000 مخلوقات پيدا ڪئي آ، سڄي مخلوقات رب جي عبادت ڪندي آهي، مان نالائق انسان آهيان، بدبخت انسان آهيان جيڪو ان جي در تي سجدو نه ڪندو. ته جبرائيل امين عرض ڪيو، سائين جهنم جا ست طبقا هيا، انهن مان جيڪو ڇهون طبقو هيو ان ۾ ڏسي آيم مشرڪ پيا رهن، شرڪ رب ڪڏهن به معاف نه ڪندو. تڏهن فرمائين، ان الله لا يغفر ان يشرڪ به ويغفر ما دون ذلڪ لمن يشاء الله فرمايو، اي منهنجا ٻانها شرڪ ڪڏهن به معاف نه ڪندو آهيان، شرڪ ڪڏهن به معاف نه ڪندو آهيان، باقي ٻيا گناهه جيڪي به اٿئي جيڪڏهن معاف ڪرڻ تي اچان مون کان ڪوئي پڇڻ وارو؟ ان الشرڪ لظلم عظيم رب فرمايو شرڪ وڏي ۾ وڏو ڏوهه اٿئي. انه من يشرڪ بالله فقد حرم الله عليه الجنة ومأواه النار وما للظالمين من انصار رب فرمايو جيڪو مان الله سان ڪنهن کي شريڪ ڪري ٿو ان جي لاء جنت کي حرام ڪري ڇڏيو اٿم. بنا حساب ڪتاب جي جهنم جو مستحق بڻائيندومانس. مسلمانؤ! شرڪ کان پري ڀڄي وڃو. توحيد واري زندگي گذاريو. جيڪڏهن توحيد آهي نه پوء گناهه جيڏا به ڪياسي. گناهه جيڏا به ڪياسي. ڪلمو هجي لا اله اڄ پڙھ ته سهي. لا اله لا اله آواز ڪونه ٿو اچي. لا اله الا الله لا اله الا الله پڙھ لا اله الا الله حسبي ربي جل الله حسبي ربي جل الله ما في قلبي غير الله نور هدايت صلي الله پڙھ لا اله الا الله محمد رسول الله صلي الله عليه وسلم سهڻي رسول صلي الله عليه وسلم جن فرمايو من قال لا اله الا الله دخل الجنه سهڻي رسول فرمايو جنهن به ڪلمو پڙهيو آ ضرور جنت ۾ داخل مسلمانو ڪيڏا به گنهگار آهيون ڪيڏا به گنهگار آهيون ڪيڏا به گناهه ڪيا هجن پر توحيد ضروري آ جيڪڏهن توحيد آهي ته رب ضرور معاف ڪري ڇڏيندو انهيء ڪلمي جي صدقي ضرور جنت ڏيندو جيڏا به گناهه ڪيا هجن او مسلمانؤ ڪهڙو گناهه آ جيڪو اسان مسلمانن ناهي ڪيو ڪهڙو گناهه آ. ڪهڙو گناهه آ جيڪو اسان مسلمانن ناهي ڪيو؟ تڏهن رب فرمايو، لا يؤاخذ الله الناس بما ڪسبوا ما ترڪ علي ظهرها من دابة ولڪن يؤخرهم الي اجل مسمي ان الله ڪان بعباده بصيرا الله فرمائي منهنجا ٻانها گناهه ته ايڏا ڪيا اٿئي جيڪڏهن گناهن جي ڪري پڪڙڻ تي اچان، تون ته زمين تي رهڻ جو حقدار ڪونهين، پر تنهنجي گناهن جي نحوست جي ڪري جانور به هلاڪ ۽ برباد ٿي وڃن. ڪهڙو گناهه آ جيڪو اسان ناهي ڪيو؟ ڪوڙ مسلمان ڳالهائي، ٺڳي مسلمان ڪري، دوکو مسلمان ڪري، ٻه نمبري مسلمان ڪري، رشوت مسلمان وٺي، وياجي ڪاروبار مسلمان ڪري، بي حيائي مسلمان ڪري، شراب مسلمان پيئي، رب فرمائي منهنجا ٻانها مان الله ڍر ڏيندو ٿو اچانء، ولڪن يؤخرهم الي. لا يستاخرون ساعة ولا يستقدمون الله فرمايو جڏهن وقت پورو ٿيندو هڪڙي سيڪنڊ جي به مهلت نه ڏيندومانء جيڪڏهن دنيا ۾ سزا نه ٿو ڏيانء جيڪڏهن گناهن جي ڪري پڪڙ نه ٿو ڪيانء متان ائين سمجهين رب ناهي ڏٺو متان ائين سمجهين رب کان ڳالهه وسري ويندي رب فرمايو ان الله ڪان بعباده بصيرا اي منهنجا ٻانها گهر ۾ گناهه ڪري مان الله ڏسانء ٿو، بازار ۾ گناهه ڪري مان الله ڏسانء ٿو، دڪان تي گناهه ڪري مان الله ڏسانء ٿو، اوطاق تي گناهه ڪري مان الله ڏسانء ٿو، ظاهر ظهور گناهه ڪري مان الله ڏسانء ٿو، لڪي ڪري گناهه ڪري مان الله ڏسانء ٿو، پر فرمائي يعلم خائنة الاعين وما تخفي الصدور الله فرمايو جيڪي گناهن سان اکين سان اشارا ڪري گناهه ڪندو آهين، اکين سان غلط اشارا ڪري گناهه ڪندو آهين، ان کي ته ڏسائين ٿو، پر جنهن گناهه جو دل ۾ ارادو ڪندو آهين، ان تي به مان الله جي نظر هوندي اٿئي. ته مسلمانؤ توحيد واري زندگي هجي، شرڪ کان توبه ڪيو ته مان عرض ڪيم جبرئيل امين عرض ڪيو يا رسول الله صلي الله عليه وسلم جهنم جو چڪر هڻي آيو اٿم، جهنم ۾ ست طبقا هيا، انهن مان هيٺيون هيٺيون طبقو ستين ۾ ڏسي آيم منافق پيا رهن، ان کان مٿيون طبقو ڇهون، ان ۾ ڏسي آيم ته مشرڪ پيا رهن، ان کان مٿيون طبقو پنجون، ان ۾ سج جا پوڄاري ڏسي آيم، ان کان چوٿون مٿيون طبقو، ان ۾ باهه جا پوڄاري ڏسي آيم، ان کان مٿيون ٽيون طبقو، ان ۾ يهودي نافرمان ڏسي آيم، ان کان مٿيون ٻيون طبقو، ان ۾ نصارا نافرمان ڏسي آيم. جبرئيل امين ايترو عرض ڪري خاموش ٿي ڪري ويهي رهيو ته سهڻي رسول صلّي اللّٰه عليه وسلّم جن فرمايو، او جبرئيل! ڏي خبر جهنم جي پهرين طبقي ۾ ڪير هيا؟ جبرئيل امين چوي ٿو، يا رسول الله! پهرين طبقي جي باري ۾ مون کان نه پڇو. سائين جن فرمايو، جبرئيل ٻڌاء جهنم جي پهرين طبقي ۾ ڪير هيا؟ عرض ڪري ٿو، سائين انهن جي باري ۾ نه پڇو. سائين جن فرمايو، نه ٻڌاء. جبرئيل امين اکين مان ڳوڙها وهائي ڪري روئي ڪري سهڻي رسول کي عرض ڪري ٿو، يا رسول الله! صلّي اللّٰه عليه وسلّم سائين جهنّم جي پهرين طبقي ۾ تنهنجي امّت جا گنهگار ڏسي. سهڻي رسول کي خبر پوي منهنجي امّت به جهنّم ۾ داخل ٿيندي، سائين جن کي ڪاڏا مزو ايندو، ڇو ته رب فرمايو، لقد جاءڪم رسول من انفسکم عزيز عليه ما عنتم حريص عليڪم بالمؤمنين رؤوف رحيم الله فرمائي منهنجا ٻانها اهڙو محبوب نبي ڏنو ٿي مان اهڙو محبوب رسول ڏنو ٿي مان جو تڪليف امتيء کي ايندي آ نبيء کان ڪڏهن به برداشت ناهي ٿيندي جڏهن جبرئيل امين سهڻي رسول کي ٻڌايو آ، سائين جهنم جي پهرين طبقي ۾ تنهنجي امت جا گنهگار ڏسي آيو آ، سائين جنهن کي ماني نه ٿي وڻي، پاڻي نه ٿو وڻي، صحابه نه ٿا وڻن، اهل بيت نه ٿا وڻن، ازواج مطهرات نه ٿا وڻن، فجر جي نماز صحابه کي پڙهائي اٿم، فجر نماز پڙهڻ کان بعد ۾ پنهنجي حجري مبارڪ ۾ اچي ڪري سر مبارڪ سجدي ۾ رکي ڪري اکين مبارڪن مان ڳوڙها مبارڪ واهي ڪري رب کان سجدي ۾ دعا ٿا گهرن، اللهم اغفر لامتي اللهم ارحم علي امتي اي منهنجا الله منهنجي امت جي پارت اٿئي، اي منهنجا الله منهنجي امت جي پارت اٿئي، اي منهنجا الله منهنجي امت جي پارت اٿئي. فجر نماز کان وٺي ڪري ظهر جي نماز تائين، ظهر نماز پڙهائي ڪري عصر جي نماز تائين، عصر نماز پڙهائي ڪري مغرب جي نماز تائين، مغرب نماز پڙهائي ڪري عشاء جي نماز تائين، عشاء جي نماز پڙهائي ڪري ٻئي ڏينهن فجر تائين، هڪ ڏينهن هڪ رات نه، مسلسل سهڻو رسول صلي الله عليه وسلم جن ٽي ڏينهن ٽي راتيون روئي ڪري تنهنجي منهنجي لاء بخشش جون دعائون گهريون آهن. ٽي ڏينهن ٽي راتيون سنجهه نه ڪا ماني کاڌي آهي، نه ڪو پاڻي پيتو آهي، نه صحابه ڪرام سان ويٺا آهن، نه ازواج مطهرات ڏي وڃن ٿا، نه اهل بيت ڏي وڃن ٿا. ٽي ڏينهن ٽي راتيون مسلسل گذري وڃڻ کان بعد ۾ سهڻو ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه اچي ڪري حجري مبارڪ ۾ عرض. ڪري ٿو، السلام عليڪم يا رسول الله، اي سهڻا رسول، السلام عليڪم، سائين سر مبارڪ سجدي ۾ رکي ڪري تنهنجي منهنجي لاء دعا ٿا گهرن، اللهم اغفر لامتي، اللهم اغفر لامتي، سهڻو ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه سلام ڪيو آ، سائين جن ڪوئي جواب ناهي ڏنو، سهڻو عمر اچي ڪري چوي ٿو، السلام عليڪم يا رسول الله، سائين جن سهڻي عمر کي ڪوئي جواب نه ڏنو آ، سڀ کان پهريون صحابي حضرت سلمان فارسي رضي الله تعالٰي عنه اچي ڪري عرض ڪري ٿو، السلام عليڪم يا رسول الله، حضرت سلمان کي ڪوئي جواب نه مليو آ، حضرت ابوبڪر صديق، سهڻو عمر فاروق، حضرت سلمان فارسي رضي الله تعالٰي عنهم آيا سهڻي علي شير خدا رضي الله تعالٰي عنه وٽ. او سهڻا علي! تون ته اهو آهين جنهن جي باري ۾ مٺڙي محبوب فرمايو، انت اخي في الدنيا والآخرة، سهڻا علي! تون منهنجو دنيا ۾ به ڀاء آخرت ۾ به ڀاء هوندين. او سهڻا علي! تون ته اهو آهين جنهن جي باري ۾ سهڻي رسول فرمايو، انا مدينة العلم وعلي بابها، مان علم جو شهر آهيان، علي ان جو دروازو آ. او سهڻا علي! توکي ته سهڻي رسول فرمايو، او علي! تنهنجو جنت ۾ بنگلو مان محمد جي بنگلي جي سامهون هوندو. سهڻا علي وڃ ته سهي، سهڻي رسول صلي الله عليه وسلم جن کان پڇا ته ڪري اچ، ڇا ڳالهه آهي، ڪهڙو غم آ، ڪهڙو فڪر آ، ڪهڙي پريشاني آ. سهڻو علي شير خدا رضي الله تعالٰي عنه انهن ٽنهي صحابي سڳورن کي چوي ٿو، توهان ڇو نه ٿا وڃو؟ چي اسان ته وياسين، اسان کي ڪوئي جواب ناهي مليو. سهڻي علي شير خدا رضي الله تعالٰي عنه فرمايو. جيڪڏهن توهان کي جواب ناهي مليو، وڃان ٿو سهڻي رسول جي لخت جگر نور نظر فاطمة الزهراء ڏي. سهڻي علي شير خدا رضي الله تعالٰي عنه فرمايو، سهڻي رسول جي نياڻي لخت جگر نور نظر فاطمة الزهراء ڏي وڃان ٿو، ان کي وڃي ڪري پنهنجي بابي ڏي موڪليان ٿو. سهڻو علي آيو آ، او فاطمه! وڃ بابي کان ته پڇا ڪري آ، ڪهڙو غم آ، ڪهڙو فڪر آ، ڪهڙي پريشاني آ. اما فاطمة الزهراء رضي الله تعالٰي عنها سهڻي رسول جي حجري مبارڪ ۾ اچي ڪري چوي ٿي، السلام عليڪم يا ابي، او بابا السلام عليڪم، جيئن جو سهڻي رسول صلي الله عليه وسلم جن پنهنجي لخت جگر جو آواز ٻڌو، سائين جن پنهنجي نماز کي مختصر ڪن ٿا، اما فاطمه سان ملن ٿا، اما فاطمة الزهرا کي جواب ڏنو اٿئون سلام جو، ڇو نه پنهنجي نياڻيء کي سلام ڏين، سهڻي رسول صلي الله عليه وسلم جن جي اچڻ کان اڳ ۾ عورت جي ڪا به عزت نه هئي، عورت کي انسان به تسليم ڪونه ڪيو ويندو هيو، پر جڏهن سهڻو رسول صلي الله عليه وسلم جن آيا، پاڻ فرمايائون عورت جيڪڏهن اما جي صورت ۾ اٿئي انهن جي پيرن هيٺان جنت اٿئي، عورت جيڪڏهن ڀيڻ جي صورت ۾ اٿئي تنهنجي عزت اٿئي، عورت جيڪڏهن زال جي صورت ۾ اٿئي تنهنجو ننگ اٿئي، عورت جيڪڏهن نياڻيء جي صورت ۾ اٿئي ته الله جي رحمت اٿئي. اها اما فاطمة الزهراء رضي الله تعالٰي عنها جنهن جي باري ۾ مٺڙي محبوب فرمايو، سيدة نساء اهل الجنة فاطمه، جنت جي عورتن جي راڻي، جنت جي عورتن جي سردار منهنجي نياڻي فاطمه هوندي. سهڻي رسول صلي الله عليه وسلم جن فرمايو، انما الفاطمة بضعة مني فمن آذاها فقد آذاني ومن ابغضها فقد ابغضني سهڻي رسول صلي الله عليه وسلم جن فرمايو، فاطمه مان محمد جي جگر جو ٽڪڙو آ. فاطمه مان محمد جي جگر جو ٽڪڙو آ، جيڪو ان کي تڪليف ڏيندو، ڄڻ ته مان محمد کي تڪليف ڏني. جنهن منهنجي نياڻي فاطمه کي ايذايو، ڄڻ ته مان محمد کي ايذايم. اها اما فاطمة الزهراء رضي الله تعالٰي عنها جڏهن سهڻي رسول سان ملاقات جي لاء ايندي هئي ته سهڻو رسول پنهنجي نياڻيء جو اٿي بيهي ڪري استقبال ڪندا هيا. امان فاطمه عرض ڪيو، سائين ڇا ڳالهه آهي؟ صحابه پريشان، ازواج مطهرات اهل بيت پريشان. سائين فرمايو، فاطمه ٽي ڏينهن اڳ ۾ جبرئيل امين آيو هيو، مون کي چيائين ته تنهنجي امت به جهنم ۾ داخل ٿيندي. سيدنا اما فاطمه کي جواب ڏيڻ کان بعد ۾ وري سر مبارڪ سجدي ۾ رکي ڪري دعا گهريائون، اللهم اغفر لامتي اللهم اغفر لامتي ان تعذبهم فانهم عبادک وان تغفر لهم فانک انت العزيز الحڪيم اي منهنجا الله منهنجي امت جي پارت اٿئي، اي منهنجا الله منهنجي امت گنهگار، عيبدار، بدڪار، سياهڪار، منهنجي امت دنيا جي باهه برداشت نٿي ڪري سگهي، جهنم جي باهه جيڪا دنيا کان 70 حصا وڌيڪ هوندي اها ڪاڏانهن برداشت ڪري سگهندي، اي منهنجا الله منهنجي امت جي گناهن کي نه ڏس پنهنجي حبيب جي هٿڙن مبارڪ تي. جڏهن سهڻي رسول تنهنجي منهنجي لاء بخشش جون دعائون گهريون، الله سائين جبرائيل موڪليو، جبرائيل وڃ منهنجي محبوب کي دلجاء ۽ تسلي ڏي. الله سائين قرآن نازل فرمايو. ولسوف يعطيک ربک فترضي اي منهنجا محبوب قيامت جي ڏينهن ايترو ڏيندومانء جو تون مان الله کان راضي ٿي ويندين. ان وقت ۾ سهڻي رسول صلي الله عليه وسلم جن فرمايو، اذا لا ارضي وواحد من امتي في النار سائين جن فرمايو، اي منهنجا امتيو مان رب کان ايسيتائين راضي نه ٿيندم جيسيتائين پنهنجو هر امتي جهنم کان ڪڍرائي ڪري جنت ۾ داخل نه پر سهڻي رسول صلي الله عليه وسلم جن فرمايو، اي منهنجا امتيو! محشر جي ميدان ۾ مان پنهنجي امت جي سفارش ڪندم، نيڪوڪارن جي به سفارش ڪندم، گنهگارن جي به سفارش ڪندم، پر اي منهنجا امتيو! ياد رکي ڇڏجو، بي نمازيء جي سفارش جو حق مان نبيء کي به نه ملندو. جيڪڏهن چاهيون ٿا ته سهڻي رسول جي هٿن مبارڪن سان حوض ڪوثر جو جام نصيب ٿئي، جيڪڏهن چاهيون ٿا ته سهڻي رسول جي سفارش سان جنت ملي، هٿ مٿي ڪري عزم ڪر انشاء الله پنج وقت پابندي سان نماز پڙهنداسين، سهڻي رسول جي تابعداري ڪنداسين. مان جيڪو چيم الله سي منظور و مقبول فرمائي، عمل ڪرڻ جي توفيق عطا فرمائي. وآخر دعوانا ان الحمد.